دنيا اندر ننڍي پيماني جي صنعتن کي روزگار جا وسيلا پيدا ڪرڻ، ماڻهن جي مالي حالتن کي بهتر ڪرڻ، ڳوٺاڻن علائقن جي ترقي، اصلوڪن ثقافتي هنرن کي بچائڻ ۽ علاقائي عدم توازن کي ختم ڪرڻ جو اهم ذريعو سمجهيو ويندو آهي. انهي سوچ تحت اوڻيهه سؤ 72 ڌاري سنڌ سمال انڊسٽريز ڪارپوريشن جو وجود عمل ۾ آندو ويو. هن ڪارپوريشن کي ننڍي پيماني جي صنعتن کي هٿي وٺرائڻي هئي. ٻهراڙين وارن علائقن جي ماڻهن کي ننڍا صنعتي يونٽ لڳائڻ لاء همٿائڻو هو. نوجوانن توڙي عورتن کي واپار ۽ هٿ جي هنر جي ٽريننگز ڏيڻي هئي ۽ ساڳئي وقت سندن ٺهيل شين کي ملڪي توڙي عالمي مارڪيٽ ۾ کپائڻ لاء بندوبست ڪرڻا هئا. ان ڏس ۾ سنڌ جي مختلف ضلعن اندر 29 سمال انڊسٽريز اسٽيٽس ۽ انڊسٽريل پارڪ لاء زمين مختص ڪري اتي صنعتي زون پڻ جوڙيا ويا. نه رڳو ايترو پر سنڌ ۾ هٿ جي هنر کي ترقي وٺرائڻ ۽ غريب هنرمندن لاء سنڌ جي مختلف شهرن ۾ اٺ آرٽيزن يا هنرمند ڪالونيون پڻ جوڙيون ويون هيون. اسان جي ڪانسٽيٽيوشن جيڪو نائنٽين سيونٽي ٽو هو انهي منجهه به اهو ئي آهي ته جيڪو آهي سو ٻهراڙي ۾ جيڪي صنعتون لڳايون وڃن ۽ انهن کي پروموٽ ڪيو وڃي ۽ اتي روزگار جا موقعا ڏنا وڃن ۽ اتي انڊسٽريون لڳايون وڃن پر انهي منجهان ڪو به فائدو ڪونه ٿيو. صنعتون مقامي سطح تي ماڻهن کي روزگار ڏينديون آهن ۽ روزگاري به ختم ٿيندي آهي ان مقامي صنعتن جي ڪري. مقامي صنعتون جيڪڏهن پروان چڙهن ٿيون ته ان سان گڏوگڏ ماڻهو هنر يافته ٿئي ٿو اهو صرف ڏيهي سطح تي پر پرڏيهي سطح تي به ناڻو ڪمائي ملڪ لاء پنهنجي خاندان جي لاء به اهو بهتر ثابت ٿئي ٿو. بنسبت هاريء جي صنعتي مزدور وڌيڪ باشعور به ٿئي ٿو پر اسان وٽ بدقسمتي آهي ته صنعتن طرف ڪنهن به قسم جو ڪو به ڌيان نه ڏنو ويو آهي. هن وقت انهن انڊسٽريل اسٽيٽس، انڊسٽريل پارڪس ۽ هنرمند ڪالونين جي حالت ڪهڙي آهي، اچو ته ان تي هڪ نظر ڦيرايون. سنڌ جي وارياسي پٽيء وارو ريگستان جيترو پنهنجي فطري حسن سبب منفرديت رکي ٿو، اوترا ئي حسين رنگ هتان جي هٿ جي هنرن ۾ نظر اچن ٿا. ٿرپارڪر ضلعي جي هيڊڪوارٽر واري شهر مٺيء ۾ 30 ايڪڙن تي ٻڌل هيء هنرمند ڪالوني آهي، جيڪا هتان جي هٿ جو هنر ڄاڻندڙ ماڻهن لاء 2011 دوران جوڙي وئي هئي، جنهن ۾ جڙيل 50 رهائشي ڪوارٽر ۽ 50 ورڪشاپ بنا ڪنهن معاوضي جي انهن حقيقي هنرمندن کي الاٽ ٿيڻا هئا، جيڪي اڳ ئي ڏورانهن علائقن ۾ رهي اهڙا ڪم ڪري رهيا هئا، پر سندن ڪم ملڪي توڙي عالمي سطح تي متعارف نه پئي ٿيو. هيء ڪالوني هڪ اهڙو پليٽ فارم هئي، جنهن وسيلي هو مارڪيٽ ۾ ويهي پنهنجون شيون ٺاهي به سگهيا پئي ته اتي ئي ويهي کپائي به سگهيا پئي. هن ڪالونيء ۾ هتان جي هنرمندن لاء هڪ ڊسپينسري پڻ جوڙي وئي هئي. هن علائقي جا هنرمند ٻڌائين ٿا ته هيء ڪالوني ڪڏهن به آباد نه ٿي سگهي، ڇاڪاڻ جو ڪالوني ٺهي ته هنرمندن لاء پر ان جا دڪان ۽ ڪوارٽر اهڙن سفارشي ماڻهن کي الاٽ ڪيا ويا، جيڪي هنرمند ئي نه هئا. Artisan colony sir. اڇا هي ڇا جي لاء ٺهي هئي؟ هنرمند جيڪي هوندا انهن لاء ٺهي ته ڀئي هو پنهنجو روزگار ڪمائي سگهن. انهن کي رهائش به ڏني ويندي، دڪان به پلس ۾ ڏنو ويندو هو ٻئي ان لاء ته ڀئي هو غريب ماڻهن جو سهارو آهي پنهنجو هنر جو ڪم جيڪو جي جهڙو ڪم هنر ڄاڻندو هجي اهو ان ۾ ڪم ڪار ڪري ۽ پنهنجو ٻچن جو گذر سفر ڪري ان لاء سنسمال جيڪو آهي سو هي ڏنو انهن کي ڪوارٽر به رهائش لا ۽ دڪان ڏنو ڪاروبار لا پر هو ڏنو انهن اهڙن ماڻهن کي جو هو فيل ويو ڪامياب نه ٿي سگهيو اڳ ۾ منسٽر آيا جيڪي انهن ڏي ويا اهو به غلط ماڻهن کي ڪامياب نه ٿي سگهيو فيل ويو اڄ تائين ويران لڳو پيو آهي سڄو ڪالوني سڄي ويران تان ڏسو پيا هنن پنهنجي چوائس تي ڏنو پنهنجي ماڻهن کي جيڪو فيل وئي اهي اهڙا نااهل هئا ماڻهو جيڪو اهل ڪونه هئا انهن جي هو الاٽ ڪري يا ڪوارٽر جيڪو منسٽر صاحب ڪري اهو ڪونه صحيح ڪامياب نه ويا. سنڌ اندر هٿ جي هنرن کي وڌيڪ جدت ڏيارڻ ۽ ان انڊسٽريء کي نوان نوان ڪاريگر پيدا ڪرڻ لاء تربيتي سينٽر پڻ جوڙيا ويا هئا، جتي مردن توڙي عورتن کي ٽريننگ ڏني ويندي هئي. ۽ انهن جي ٺهيل شين کي نيشنل توڙي انٽرنيشنل نمائش ۾ رکيو ويندو هو ته جيئن مقامي هنرمند وڌ ۾ وڌ ناڻو ڪمائي سگهن. اڻ سو 77 ۾ اپائنٽ ٿياسين، تنهن کان اڳ ۾ اسان ٽريننگ ڪئي انهي اداري ۾ ۽ تنهن کان پوء ورڪر جي حيثيت ۾ ڪم ڪيو پنج سال، تنهن کان پوء جيئن سينٽر کليا ٽيڪنيڪل جا ٽريننگ سينٽر ته اسان کي انهن جيڪو آهي سو انٽرويو لاء گهرايو حيدرآباد وياسين ان ۾ اسان کي پوسٽنگ ٿي وئي ڪارپيٽ ٽيچر جي پوء اسان هيڏانهن هئاسين نواب شاهه پڊيدن نوشهرو هيڏانهن ٽريننگ ڪئي سين پنهنجو سکايسين ٻارن کي سروس ڪئي سين سکر ڊويزن ۾ تنهن کان پوء ڇهه ئي سال ڊيوٽي ڪرڻ کان پوء سينٽر ڪلوز ٿي ويا پوء اسان ريزائن پنهنجو پينشن تي هليا وياسين. 80، 85، 90 تائين معنيٰ اهو هو ته جيڪي انٽرنيشنل سيمينار ٿيندا هئا يا ايگزيبيشن لڳنديون هيون انهن ۾ به سمال انڊسٽريز جيڪو آهي سو وڃي اتي پنهنجا اسٽال لڳائيندي هئي. پاڪستان ۾ سبي ۾، جيڪب آباد ۾ ۽ اسلام آباد ۾ ائين ڪراچي ۾ بدين ۾ ۽ مٺي ۾ عمرڪوٽ ۾ ڪافي ايگزيبيشن لڳيون ميرپورخاص ۾ به لڳنديون هيون انهن ۾ جيڪو آهي سو لوڪل جيڪا به پروڊڪٽ هوندي هئي جيڪا گج هوندا هئا رليون هونديون هيون ۽ ان کان علاوه ٽڪوزي جا ڪور هوندا هئا معنيٰ جيڪا لوڪل جيڪي ٻهراڙي جون مايون ٺاهينديون هيون اهو باقاعده اتان جيڪو ٺهندو هو ۽ هتي ميرپورخاص ۾ هينڊي ڪرافٽ ڊولپمينٽ سينٽر هو ان ۾ باقاعده هڪڙو شوروم ٺهيل هو وڏو ان منجهه جيڪا پراڊڪٽ ايندي سو اتي ايندي پوء اتان مال جيڪو سو ويندو هو اڳتي نڪرندو هو ان کي سينٽر کي به بند ڪري ڇڏيون اتي جيڪا سکيا ملندي هئي ڇوڪرين کي ۽ جيڪا اها تقريبن جيڪا به ثقافت سنڌ جي ثقافت جيڪا هوندي هئي اها اتي ٺهندي ان کي به هنن ختم ڪري ڇڏيو. ٿر سميت سنڌ جي مختلف علائقن ۾ قالين جو پڻ وڏو ڪاروبار هو. ان ڪري ٿر ۾ قالين جي گهريلو صنعت کي هٿي وٺرائڻ جي سلسلي ۾ 1950 ڌاري اپاء ورتا ويا ۽ اڳتي هلي سنڌ سمال انڊسٽريز ڪارپوريشن ان ڪم کي مضبوط ڪرڻ جي ڪوشش ڪئي پر خود اداري جي ويهجي وڃڻ سبب اها صنعت به هتان ڄڻ ته موڪلائي وئي آهي. قالين ان ۾ سائيز مختلف هئا، چار چار ڇهه به هئا، پنج اٺ به هئا، نو 12 به هئا، ننڍا سائيز به ٻه اڍائي ٻه ٽي ائين به هئا. هو ڪارپيٽ جو ڪم صرف قالين جو. اهي ٽريننگز داخل ڪندا هئاسين، انهن کي 12 مهينا ٽريننگ هوندي هئي، اهو ٽرين ڪرڻ کان پوء وري ٻئي سال ۾ ٻيا ڀرتي ڪندا هئاسين، اهو وري ورڪر جي حيثيت ۾ ڪم ڪندا هئا جيڪي اڳئين سال وارا هيلپر جي ورڪر ڊيلي ويجز تي اهو ڪم هوندو هو قالين جو. ڪيترا ڪاريگر هتي تيار ٿي ويا هئا؟ ڪاريگر هتي سائين هزارن ۾ تيار ٿي ويا ڪافي ٽائيم هليو ڪم هي گهرو گهر پوء هي ٿي ويو هنر پرائيويٽ پوء اچي ويا گورنمينٽ جو به هلندو هو پرائيويٽ وارا به ڪافي اچي ويا اهڙا سينٽر پوء ڪاريگر نه تڏهن مٺي شهر ۾ هزار کان مٿي هئا ورڪر هن جا ڪارپيٽ جا هيلپر تنهن کان علاوه سٺو ڪم هلندو هو پيو گذر سفر ماڻهن جو ڀلو ٿيندو هو پيو. بس فعل ڪري ڇڏيائون انهن ٻاهرين لين دين جيڪو ٻاهرين منڊين سان هئي انهن سان ختم ڪيائون پوء هي نه هليو هتي فعل انهي ڪري ٿي ويو نه ته ٻاهر ويندو هو پنهنجو ڪارپيٽ آمريڪا دبئي سعودي هيڏانهن هوڏانهن ويندو هو سڄو ته سٺا پئسا هنن کي ملندا هئا پوء هلندو هو پيو فرسٽ ڪلاس تمام عروج تي هو. هي اوڻيهه سو 80 85 کان پوء جيئن ڊائون ٿيندو ٿيندو 90 ۾ بس وائنڊ اپ ٿي ويو. جيڪي قالين ٺهندا هئا پوء ان تي وٺي وٺ پڪڙ ڪئي اين جي اوز يا مختلف فيڪٽر جي ماڻهن ته بابا ان سان دم جون بيماريون ٿين ته هي ٻارن کان جيڪو سو ڪم ورتو ٿو وڃي ان کي بند ٿيڻ کپي هاڻي اهي اهي به بند ٿي ويا. ٿر سميت ڊويزن اندر جڙندڙ شين کي ميرپورخاص جي هينڊي ڪرافٽس ڊولپمينٽ سينٽر تي آندو ويندو هو جتان انهن شين کي جناح انٽرنيشنل ايئرپورٽ سميت ملڪ جي ٻين شهرن ۾ سمال انڊسٽريز جي جوڙيل وڏن دڪانن يا ڊسپلي سينٽرن تي وڪري لاء موڪليو ويندو هو. پر اڳتي هلي اهي ٽريننگ سينٽر ۽ وڏا دڪان به بند ڪيا ويا ۽ جيڪي کليل آهن اهي ڄڻ ته غير فعال بڻيل آهن. هر ڊسٽرڪٽ ۾ جتي به اسٽيٽ هئي اتي اها پلاننگ ڪئي وئي ته اتي ٽيڪنيڪل ماڻهو سينٽر جيڪي آهن سي قائم ڪجن ۽ اهي ماڻهو جيڪي آهن سي جيڪي ٽرينڊ ٿي نڪرن اهي وري لوڪل انڊسٽريز ۾ جيڪي سمال انڊسٽريز ۾ فيڪٽريون لڳنديون انهن ۾ جيڪو آهي سو انهن کي جيڪو آهي سو روزگار ڏنو ويندو پر اهو به جيڪي ٽيڪنيڪل سينٽر ٽوٽل انهن بند ڪري ڇڏيا انهن جا ماڻهو انهن سرپلس ڪري ڇڏيا 300 ماڻهو سرپلس ڪري ان جي جاء تي چار 500 ماڻهو انهن اپائنٽمينٽ ڪري ڇڏيا اهي به اليگل. نصرپور، هالا ۽ مٽياري کي سنڌ جي ثقافتي هنرن جو مرڪز سمجهيو وڃي ٿو. نصرپور هن وقت به ڪاشيء جي ٿانون، ٽائلن ۽ ٻين آرائشي شيون ٺاهڻ جو وڏو مرڪز آهي. هتي 1989 دوران سنڌ سمال انڊسٽريز پاران ceramic centre and production centre پڻ جوڙيو ويو هو، جيڪو اڄ به قائم آهي. نصرپور ۾ هن ڪاشي جو ڪم کي تقريبن 400 سال ٿي چڪا آهن. ان جو وجود ان جو بيسڪ پوائنٽ اها آهي ته هتان کان ڪنهن دور ۾ درياء سنڌ گذرندو هو. درياء سنڌ جي ٿرو هتان کان جيڪي هتي جا فن هوندا هئا اهي ٽرانسپورٽ ٿيندا هئا ايزيلي. درياء سنڌ، درياء سنڌ کان اڳيان ٺٽو، ٺٽي کان پوء سمنڊ، سمنڊ کان پوء پوري دنيا. ائين هتي جا فن جيڪي آهن اهي ٽريول ٿيندا هئا. هتان جي مقامي هنرمندن لاء مٺيء جيان آرٽيزن ڪالوني پڻ جوڙي وئي هئي ته جيئن هنرمند هتي ئي پنهنجون شيون ٺاهي ۽ وڪرو به ڪري سگهن. پر هاڻ ان ڪالونيء جي دڪانن ۾ ڪي ٻيا ڪاروبار هلن ٿا. جتي ويهي هنرمندن کي پنهنجون شيون ٺاهڻيون هيون، ان ايريا جي حالت به ڪجهه هن ريت آهي. نصرپور ۾ اڄ به ڪيترائي خانداني طور ان ڪم سان جڙيل ڪاشيگر پنهنجي ان ڪم ۾ رڌل آهن. غلام حيدر دائود پوٽي ۽ سندس ڀاء امجد دائود پوٽي جهڙا جدت پسند نوجوان به هن ڪم کي زنده رکڻ ۾ اهم ڪردار ادا ڪري رهيا آهن. هنن ٻنهي ڀائرن پاران جوڙيل نيٽا ڪرافٽس جهڙي اداري ڪاشيء جي ڪم ۾ اهڙي ته جدت آندي آهي جو سندن ڪم اڄ ڏيهان ڏيهه مشهور آهي. نيو اسلام آباد ايئرپورٽ کان وٺي ملڪ جي وڏن ادارن ۾ سندن ڪيل ڪم نظرن جو مرڪز بڻيل رهي ٿو. ڪاشي جا ٿانو هن جو اسڪوپ آل اوور ورلڊ ۾ آهي پوري دنيا ۾ هن جو اسڪوپ آهي اسان جي هن پاڪستان ۾ ڪراچي جهڙا ڪافي سارا شهر آهن جن ۾ هن جي وڏي ڊمانڊ آهي هتي به پوري لوڪل ڪنٽريز ۾ جيڪو آهي سو پنهنجي بهترين ڊمانڊ آهي. اسان جي ٽائل آهي جيڪا آئوٽ آف ڪنٽري به وئي آهي دبئي ايڪسپو ۾ به اسان جي لڳل آهي ۽ انگلينڊ ۾ به اسان جي ٽائل لڳل آهي انهي کان پوء اسان جي جيڪا هتي بليو پوٽري آهي اها الاهين شهرن ۾ سيل ٿيندي آهي جيئن ته اسلام آباد ٿيو لاهور ٿيو ڪراچي ٿيو انهن شهرن ۾ اسان جي اها سيل ٿيندي آهي. ها بلڪل پهرين ته نصرپور ۾ جيڪو آهي سو هي ڪم عروج تي هوندو هو اڄ به ان کي عروج تي ئي آڻڻ جي اسان ڪوشش ۾ ئي آهيون ڇو جو وري ٽائيم سان گڏ اهي شيون ختم ٿي چڪيون وري اسان ان کي اجاگر ڪيو آهي ۽ اڄ به اسان جي هن نيٽا ڪرافٽ سينٽر ۾ 40 کان 50 ورڪرس ڪم ڪن پيا جيڪڏهن اسان کي پرائيويٽ يا گورنمينٽ جي طرفان سپورٽ ملي ٿي ته الاهين نوجوانن جو روزگار جو ذريعو بڻجي سگهي ٿو. ان جي ڊمانڊ تمام گهڻي آهي اوور آل سنڌ ۾ تمام گهڻي آهي ڇو ته اسان جا جيڪي به بلڊنگس آهن جيڪي اسان چئون ٿا سيڪريڊ بلڊنگ يا رليجيس بلڊنگ جيئن مزارات شريف ٿي ويون مسجدون ٿي ويون اسان جا ڪافي پراڻا گهر ٿي ويا ان ۾ هر جڳهه تي توهان کي ڪاشي جو ايليمينٽ نظر ايندو هن ٽائل جو نظر ايندو ايليمينٽ ان حوالي سان ۽ ماڊرن ايرا ۾ ڏسون ته تمام گهڻو اهو انڪارپوريٽ ٿئي پيو ماڊرن آرڪيٽيڪچر ۾ به ته اسڪوپ ئي اسڪوپ آهي هن ڪم جو الحمد اگر هن کي اسان سائنٽيفڪلي ڏسنداسين ته تمام گهڻي سنڌ ۾ اسپيشلي اسپيشلي نصرپور ۽ هالا ۾ ضرورت آهي پنجاب بنسبت اسان جي ڪافي ترقي ڪري ويا هو سائنٽيفڪلي هلن پيا انهن جا گليز انهن جا مٽيريل انهن جو فائرنگ سسٽم اسان کان الاهي ايڊوانس آهي. رڳو ٿر يا نصرپور نه پر ڪشمور، خيرپور، ٽنڊو محمد خان ۽ ڀٽ شاهه جهڙن شهرن ۾ به جنڊي ۽ اجرڪ سازيء سميت انيڪ هٿ جي هنرن کي پروان چاڙهڻ لاء ڪالونيون جوڙيون ويون هيون، جن جي حالت به اوهان هنن وڊيوز ڪلپس ۾ ڏسي سگهو ٿا. سنڌ جي مختلف شهرن ۾ جڙيل آرٽيزن ڪالونين کان هٽي ڪري هاڻ اسان اچون ٿا سنڌ سمال انڊسٽريز طرفان جوڙيل انڊسٽريل ايرياز ۽ انڊسٽريل پارڪس طرف. هي 1914 ۽ 15 دوران 50 ايڪڙن تي ٻڌل مٺيء جو انڊسٽريل ايريا آهي، جنهن جي حالت ڪجهه هن ريت آهي. هن سائيٽ ايريا ۾ کاتي جي آفيس ته موجود آهي پر عدم دلچسپيء سبب ڏهه سال گذرڻ باوجود هي سمورو ايريا اڄ به ويران بڻيل آهي ۽ منجهس ڪو به ڪارخانو ناهي لڳي سگهيو. نه رڳو مٺي پر ميرپورخاص، لاڙڪاڻو، دادو، حيدرآباد، ڪراچي نادرن باء پاس، بدين، سانگهڙ، نوابشاهه، ٺٽو، هالا، ٽنڊو محمد خان، نوشهروفيروز، گمبٽ، روهڙي، سکر، گهوٽڪي ۽ ٻين شهرن ۾ به انڊسٽريل ايرياز جوڙيا ويا ته جيئن مقامي ماڻهن کي صنعتن طرف راغب ڪري روزگار جا به سوين موقعا پيدا ڪري سگهجن. پوري سنڌ ۾ شير شاهه هن ۾ نادرن باء پاس تي 20 سال ٿي ويا آهن اسٽيٽ قائم ڪئي گئي هڪڙو ڪارخانو ڪونه لڳو آهي ٺٽي ۾ 30 سال ٿي ويا آهن اها اسٽيٽ سڄي خالي پئي آهي بدين آهي اها خالي پئي آهي سانگهڙ آهي اها خالي پئي آهي هالا آهي اها خالي پئي آهي توهان وڃو مٺي اها خالي پئي آهي باقي هنن ۾ آهي ڇا هنن کي ڪهڙو هنن ڪيو ڇا آهي. سنڌ ۾ ڪيئي اهڙا شهر آهن جتي مٺيء جيان نالي ۾ ته انڊسٽريل پارڪ جڙيل آهن پر اهي ويران بڻيل آهن ۽ ميرپورخاص جيان جن شهرن ۾ ڪاروباري ماڻهن صنعتون اچي لڳايون ته اتي وري کين اهي سهولتون نه پيون ڏنيون وڃن جيڪي هن صنعتي ايريا کي ڏيڻ گهرجن. هن ايريا ۾ صنعتن لاء استعمال ٿيندڙ پاڻي توڙي نيڪال جو نظام ناڪاره بڻيل آهي. روڊن ۽ رستن جي حالت ڪا بهتر نظر نٿي اچي. ننڍي پئماني واريون صنعتون لڳائيندڙ ماڻهن جو چوڻ آهي ته. نه پاڻي جي سهولت آهي، نه لائيٽ جي سهولت آهي، نه انهن کي جيڪو آهي سو مينٽيننس آهي، روڊ آهن، اهي جيڪي حالتون آهن سي انهي منجهه هاڻ مون کي ٻڌايو ته اتي لوڪل جيڪڏهن ڪو ماڻهو اچي آباد ٿئي اهو مٽيريل ڪيئن کڻي اچي مارڪيٽ ۾ معنيٰ پنهنجي فيڪٽري ۾ جتي ٿورو پاڻي ٿو اچي ٿو اتي گپ لڳي پئي آهي ڪا ٽرڪ نٿي اچي سگهي ۽ انهن کي جيڪو اسٽيٽ آفيسن ۾ انهن سان تعاون نٿو ڪيو وڃي انهن کي جيڪو بليڪ ميل ٿو ڪيو وڃي هتي ميرپورخاص جا مسئلا اسان کڻي وڃي اتي ايم ڊي کي ۽ سيڪريٽري کي انهن کي موڪليا منسٽر کي الٽو انهن کي جيڪو آهي سو پنهنجي انجنيئرن کي ۽ پنهنجي ڪم کي چڪاس ڪرڻ جي بجاء انهن لکي موڪليو ته اسان جي کي جيڪو آهي سو هي بليڪ ميل ٿا ڪن. هتي توهان ڏسو ته نه ڪو پٽيوالو آهي نه چوڪيدار آهي نه ڪو چنل وائس سوئيپر آهي نه ڪو صفائي ڪرڻ وارو آهي ڪير ڪونهي هتان هر شيء چوري ٿئي پئي ڪو نظرداري ڪرڻ وارو ڪونهي هاڻي هن جي اسٽيٽ جي چوديواري منظور ٿي آهي اها چوديواري اڌ ۾ لڳي پئي آهي هتي اسٽيٽ جي جيڪا آهي سا اها چورا چوري روزاني ٿئي ٿي. مقامي صنعتڪاري ۾ دلچسپي رکندڙ ماڻهن جون اهي پڻ شڪايتون آهن ته انڊسٽريز طرف سنڌ جي حڪمرانن جو ڌيان ناهي ۽ ان جي ڀيٽ ۾ پنجاب سمال انڊسٽريز طرفان گهريلو پيماني جون صنعتون لڳائيندڙ ماڻهن کي بئنڪن معرفت آسان قرض ڏنا وڃن ٿا ۽ ساڳي ريت پنجاب جي مقامي ثقافتي هنرن کي سهولتون ڏئي سندن ٺهيل هٿ جي شين کي سڄي ملڪ جي مارڪيٽ ۾ آڻي ناڻو ڪمائڻ جا موقعا فراهم ڪيا ويا آهن. پنجاب سائين اسان کان هنڊريڊ پرسنٽ ته ڇا هنڊريڊ 50 ٽو هنڊريڊ پرسنٽ اسان کان مٿي آهي اتي هر سهولت مليل آهي هر سهولت مليل آهي اتي جي توهان کي جيڪو آهي سو توهان ڪڏهن به وڃو وزٽ ڪريو اتي ڏسو ته اتي ڇا سمال انڊسٽريز ڪم پئي ڪري مونکي ٻڌايو اڄ ڏينهن تائين جيڪا سمال انڊسٽريز پنجاب ۾ ڪم پئي ڪري ان جي پروڊڪٽ جيڪا آهي سا اسان جي سڄي پاڪستان ۾ ٿي هلي ۽ اسان جيڪو آهي سو هتي جو هتي ڦاٿا پيا آهيون ۽ هتي جون جيڪي انڊسٽريز توهان سمال انڊسٽريز ميرپورخاص ۾ وڃو تقريبن ففٽي پرسنٽ کان مٿي فيڪٽريون بند پيون آهن ڇو جڏهن انهن کي فيسلٽي نٿي ملي ته پوء هاڻ هو ڪٿان قائم اڳتي هلي سگهندا. پنجاب جا جيڪي به مختلف شهر آهن اهي سڄا صنعتي آهن جيئن گجرات آهي ان توهان کي اليڪٽرڪ سامان ملي ٿو فيصل آباد آهي اتي راندين جو سامان ملي ٿو فيصل آباد آهي مقصد هر شهر ڪنهن نه ڪنهن حوالي سان ڪنهن نه ڪنهن صنعت ۾ مشهور آهي. سنڌ اها بدنصيب خطو آهي جنهن ۾ اهڙي قسم جي ڪو به اهڙو خطو يا اهڙي ڪا به اهڙي جڳهه ڪونهي جنهن کي اسين چئي سگهون ته هي صنعتي زون آهي هن تي صنعت جيڪو آهي سو پروان چڙهي مقامي ماڻهن کي روزگار ڏئي ٿو. سنڌ جا شهر هجن يا ڳوٺ، اڄ به هزارين اهڙيون عورتون ۽ مرد آهن، جيڪي حڪومت جي سهڪار نه هئڻ باوجود درجنين هنرن کي بچائيندا پيا اچن. ساڳي ريت اهڙا ڪيئي وچولي طبقي جا ماڻهو به آهن، جيڪي ننڍي پيماني جون صنعتون لڳائي پنهنجن علائقن اندر روزگار جا وسيلا پيدا ڪرڻ جا خواهان پڻ آهن. ان ڪري يقينن سرڪار کي اهڙا اپاء ضرور وٺڻ گهرجن، جنهن سان روزگار جا باوقار موقعا پيدا ٿي سگهن. ڪئميرا مين محبت علي ۽ دانش شريف سان گڏ Shahid Khaskheli, K T N news, Mirpurkhas.